التكبير الله أكبر نعره الرسالة يا رسول الله نعره حيدري يا علي دعاء جملة مؤمنين مؤمنات پاک ذکر تے ٹور آیا پنجو مہایا امام زمانہ اپنی بارگاہ منظور فرمائے بانیان مجلس دا صفے ماتم بچھایا نظر نیاز لنگر تمام ذاکران دی پڑھائی میں پیر دی ڈیوٹی شام دے مسافر حسین منظور فرمائے تیرے مومن بے اولاد ان اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر جڑے مومن تکلیف ہے اللہ شفا دیوا جتنے مومنین مومنات اس دنیا چلے گئے خصوصاً اج دی مجلس جتنے مومنین مومنات تشریف گھنیں انہاں دے جو بزرگ لواحقین چلے گئے خصوصاً بانیان مجلس جو بزرگ لواحقین چلے گئے اللہ درجات بلند فرما سادی لکھاں دی کا دعا سارے وارث دا جل ظہور فرما اکھیاں نوں زیارت کرا اللہ اس قابل بنا جو امام زمانہ آکھے نے سارے نام لے ہوئے سارے ہی بہولے اولے صلوات پڑھو مولا تے ڈھیر سارے مدہ پڑھ گئے میرے بعد ہی بہت میرے واجب القدر منبر تے تشریف فرمائیں میں سارے جو کمزور دیاں ذاکر ہیں دیر ساری دیر بیٹھا رہی ہوں پانی میں منبر تے پیتا کرانے ہن میں الوا نہ سکدا سارے تو تھوڑا ہی میں پڑھنا چاہنا خوش قسمت ہو انسان جڑے بندے دا علی بادشاہ امام ہے جو نبیاں دے مشکل کشا دا نام علی بادشاہ انہاں واسطے حکم ہے انہاں کو منو انہاں کو سوچو نہیں سوچیں دا حکم ہے جڑا سمجھ جاندا ہوئے انہاں دے گھر دے نوکراں دی سمجھ ملائکہ کو نہیں آندی میرے بارے ساؤنڈ والے باہر سائی کڈن گئے ویسے ہی ہے نا انہوں واسطے حکم ہے منو سوچو توجہ ہے نا سوچو نہیں منو انہوں کو منو صرف منو جڑا من وجہ سلیمان بن رہا ہے جڑا سچیں دا ودا ہوئے شیطان بن رہے اتنا ایک جملہ پاک سیدہ دے دروازے تے بیٹھا ہے پوری زندگی کوشش کی دیئے سیدہ دیا نے نام چاہواں چاہواں تو گناہ نہیں ختم قرآن دا ثواب ہے شرم آندا ہے جنہاں دے برکے دا نام عباس ہوئے پاک سیدہ دے در تے بیٹھا ہے میں نے بجڑے دے ہیں داڑی نال بہاری دے ہیں انہوں ایک بندہ گزردہ آئی جائے کو تکلیف تھی دی آئی ایک جی تھک کے بیٹھا ہے وہاں سلیمان تیری زندگی گزر گئی ہے کہ این در تے داڑی نال بہاری دے ہیں کوئی پتہ ہی نہیں یہ جڑا دروازہ ہے اندی لکڑ کاٹھی کیڑی شاید ہے
ਲੱਕੜ ਕਾਠੀ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਹੀ ਹੈ? ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ ਰਿਹਾ। ਸਲਮਾਨ ਨੇ ਤੋ ਦੇਖ ਕੇ ਆਖਿਆ, ਕਮਲੀ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰਾ, ਮੈਂ ਕਦਾ ਇਹ ਅੱਖੀ ਖੋਲ ਕੇ ਇਧਰ ਬਿਠਾ। ਸਲਮਾਨ ਅੱਗੇ ਬਹੁਣ ਔਰ ਬਾਤ ਦੇਖਣ ਔਰ ਬਾਤ ਬਹੁਣ ਔਰ ਬਾਤ ਦੇਖਣ ਔਰ ਬਾਤ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੰਨੋ। ਮੈਂ ਜ਼ਿਆਦਾ ਪੜ ਗਿਆ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਮਾਤਮ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਪੜੋ, ਮੈਂ ਤੀਰ ਮਾਰੇ ਨਹੀਂ ਬੈਠੀ ਅਦ ਨਹੀਂ।
ਕਿਵੇਂ ਚਾਹਤ ਬਾਂਧੀਏ ਕਿਵੇਂ ਕੁੱਟਾਈ ਜਾਂਦਾ ਛੀਆ ਮਹੀਨਾ ਦਾ ਇੱਕ ਮਹੀਨਾ ਮੁਖਤਾਰ ਤੁਰੇ ਗਿਆ ਮੁਖਤਾਰ ਤੁਰੇ ਗਿਆ ਗਏ ਮੇਰੇ ਤੀਰ ਦਾਦਾ ਅਜਾ ਨਾ ਕੁਛ ਖੜਾ ਤੇ ਆ ਰਹੀ ਕੁ ਮਸਤੂਦ ਦੇ ਲਰ ਵਾਂਗੇ ਜਦਾ ਪੁੱਤਰ ਰਸੂਲ ਦੇ ਉਹ ਪੁੱਤਰ ਗੀਤੇ ਸ਼ਾਹੀ ਮਿਲ ਗਈ ਇਸ ਮੁਖਤਾਰ ਕੋ ਤਖਤ ਮਿਲ ਗਈ ਇਸ ਸ਼ਾਹੀ ਉਮਤੀ ਨਹੀਂ ਮੈਂ ਨਾ ਜਾਣਦਾ ਅੱਜ ਦੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਕਿਤਨੇ ਸਯਦ ਬੈਠੇ ਬਜ਼ੁਰਗੀ ਨੇ ਪੜਦੇ ਆਏ ਤਖਤ ਮਿਲੇ ਮਗਰ ਬੈਠਾ ਇੱਕ ਘੰਟਾ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਨਹੀਂ ਰੁਨਾ ਮਸਾਇਬ ਮੇਰੀ ਬਿਨੀ ਹੋਈ ਖਰਾਸ ਹੈ ਜੈ ਮੇਰੇ ਤਖਤ ਸਾਹਮਣੇ ਰੋਂਦੇ ਰੋਂਦੇ ਜਾਣਵੇਂ ਦੇ ਨੌਕਰ ਤਲੀਆ ਮਲੇ ਦਿਲ ਜਿਗਰ ਗੁਜਲ ਜੈ ਮੇਰੇ ਮੁਖਤਾਰ ਦੀ ਅੱਖ ਖੁੱਲਦੀ ਹੈ ਨੌਕਰਾ ਦਿਨ ਦੀ ਗੱਲ ਗੁਜ਼ਾਰ ਮੈਨੂੰ ਦੇਖੇ ਯਾਰ ਮੈਨੂੰ ਦੇਖ ਮੈਂ ਰਹਿ ਯਾਰ ਕਿਸੇ ਮੈਂ ਦੇਖ ਮੈਂ ਰਹਿ ਬੈਠੀ ਤੇ ਜਿਗਰ ਗੁਜ਼ਾਰ ਜਿਗਰ ਗੁਜ਼ਾਰ ਜੇ ਮੇਰੇ ਅੱਖ ਖੁੱਲਦੀ ਹੈ ਇਨਾ ਲਾਲੇ ਸਿਪਾਹੀ ਦਾ ਮੁਖਤਾਰ ਮੁੰਡਾ ਲਾ ਗਿਆ ਦੇ ਅੱਲਾ ਵਾਜ਼ਦੇ ਰਜ਼ਾ ਇੱਥਾਂ ਹੀ ਖੜੀਆਂ ਰਹੀਆਂ ਨੇ ਵਾਵੀ ਨਹੀਂ ਮੁਖਤਾਰੀ ਵੇ ਜਿਵੇਂ ਤਸਾ ਪਾਣੀ ਦਵਾ ਦੇ
ਈ ਕਵੀ ਨੇ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਤਮਾ ਤਮਾਰ ਮੁਕਤਾ ਤਮਾ ਤਮਾਰ ਗਿਆ ਨੇ ਕਵੀ ਨਾ ਤੈਨੂੰ ਜੋ ਮਿੰਦਾ ਕਰੇ ਨੇ ਇਹ ਹੱਥ ਕੰਨ ਨਹੀਂ Yeah.
ابراہیم آ کے پہلے دوڑ دے جا جلے حکل ماری مٹی دے سب پیے دوہے میں گل لی نکے نکے ہاتھ بن گیا کہ واسطہ بنا نہیں دے میں تیرا واسطہ بن کے بہری ہوں مارے نہیں میرے ابراہیم آگے گوڑے تو لچھا سر جولی بہم رو نہیں ذات تک نے آگے جے کو ذات رسے دے او ظلم کرے دے ابراہیم آگے میں کو عباس دے کٹے بازو اندی قسم سے میں مومن آدھا جلے قسم جائیے ہو بولے اگر میں بھی آدھا دل ہویا سیارا آباد رہا یا آباد رہا یا صحیح گڑ کی دیوے سارے آن ہون سنا ماں روح ہے ابراہیم آگے ڈر نہیں مختار دی شاہیے آنکھیں دے دے کو کوبے گر جلا آنکھیں دے دے کو مدینے گر جلا رات رو ہونا رہی نام گھر گر جلا جیڑا بندہ زندگی جنہی رونا اون بندے کو دعوت رہنا ابراہیم آنکھیں رو نہیں آنکھیں کوبے گر جلا آنکھیں دے کو مدینے گر جلا نکے نکے آدمان کے آدھے چاچا جندے ویلے میری مجبوری ہے آباد ہے ابراہیم آدھائی جنگل اس کی مجبوری آدھے جاتا میں ہی کرنا لگو میری امیری ہے ایک میری امیری میرے جارے لگو میری امیری میرے آباد رہے آباد رہے آباد رہے نہیں ختم سائی گاڑ کی دی یہ جملہ بات کرنا زندگی ابراہیم آگے رو نہیں تو ڈر نہیں یہ گھوڑا گن ہوئے امڑی دے بیڑی کو سوار میں کئی کئی نیل کو بجلا ویسا میں فوجا ہٹائی دا ویسا سیاد نکے نکے آتمان دیا کہ چاہتا سن دیں تے سمجھ نہیں بھی آنی ابراہیم آدھے